اے اتھوں چا گھنے سامݨے بٹھلی چا تے انہاں کوں پہلے دھوینے تے ول پاݨی پلینے۔ ہٹ پراں تھی۔ السلام علیکم ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، میں فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ ویور، ویڈیو شروعات کرݨ کنوں پہلے نا جلدی جلدی میرا یوٹیوب چینل فرحان سرائیکی کوں سبسکرائب کر ݙیسو تے نال ہی بیل آئیکن دے بٹن کوں دبا ݙیسو۔ ویور، پتہ ہے بیڈ نیوز کیا ہے؟ اڄ میکوں لڳدے میکوں شام کوں کھلے پووݨ آلے ہن۔ کھلے کیوں پووݨ آلے ہن؟ اے ݙیکھو سامݨے، اے جیڑھی کھڑی ہے نا، اے سامݨے لوائی کھڑی ہوئی ہے۔ ویور، ٹائم تھی چکے ہیں، ٹائم 5:30 دا۔ اے سامݨے ݙیکھ گھنو جانور میݙے اے کھڑن۔ ویور، ہݨ انہاں the time تھی ڳیا، انہاں کڈھینے، انہاں کوں دھوینے، دھوا تے انہاں کوں پاݨی پلینے، ول انہاں کوں، انہاں دی پیٹ پوجا کرینے۔ تے کہیں پاسے نہ ویسو، آؤ ویور، ہݨ انہاں کوں کڈھینے، انہاں کوں، انہاں دی پیٹ پوجا کرینے، انہاں کوں پیٹ فل کرینے انہاں دا۔ اے تاں سامݨے لوائی کھڑی، اڄ میکوں لڳدے میݙی وار آئی کھڑی، اڄ میکوں ٹکا دے کھلے لڳسن۔ تے اڄ بݨدا کیا ہے میرے نال؟ چلو، نبھیسوں آئی سر ول، ڄلدے ہیں اڳاں۔ کھلینے انہاں کوں۔ اے ݙیکھو حشر کیتی کھڑن سارا۔ تھوڑا کھادا کرو یار، ݙیکھو میں صاف صاف کر کر تے ویور تھکا کھڑاں، قسم نال میرا تاں دماغ شارٹ ہے اڄ۔ چلو خیر، نبھینے۔ جیویں کہ تساں ݙٹھے، منجھ کھول تے آ ڳئے ہیں۔ ہݨ انہاں کوں پلینے پاݨی تے، انہاں کوں دھوینے، دھوا تے ول انہاں کوں کھول وینے۔ انہاں دی پیٹ پوجا کرینے۔ پہلے انہاں کوں دھویسوں، پاݨی پلیسوں میں ول۔ اے اتھوں چا گھنے سامݨے بٹھلی چا تے انہاں کوں پہلے دھوینے تے ول پاݨی پلینے۔ ہٹ پراں۔ جیویں کہ ویور تساں ݙٹھے، welcome back. انہاں کوں پاݨی شاݨی پلا کے تے سامݨے سارے ٻدھے کھڑن۔ اوئے! اے ݙیکھو ویور، اے کم ݙیکھو، ساکوں تاں ہک ایہا نی سنبھلیندی ہے جیڑھی ٻیٹھی ہے۔ بھاتے بندراں اچ چڑھ ویندی کھرلیاں اچ، ݙیکھو۔ چل بھڄ ول۔ تے ویور، اے سارے ٻدھے کھڑن۔ پاݨی شاݨی انہاں کوں پلا کے تے ہݨ ویور انہاں کوں لوینے بھوں۔ پہلے چا گھنے کپڑا انہاں دا، کھرلی اچ پئے تھئے، جیکوں سویرے بھوں لویا ہئی۔ سامݨے اے چا گھنے، چا کے تے ہݨ ویور انہاں کوں لوینے بھوں۔ تے اے کوٹھی اچ ویور بھوں پئے، اے بھوں چینے، بھوں چا تے انہاں کوں بھوں لوینے، بھوں لو تے ول ݙیکھدے ہیں اڳاں کیا کم ہے ساݙا، کیا کم ہے۔ اے ویور انہاں دا مال گودام، پسا پئے کھل وغیرہ رائے آلی، سرسوں دی کھل ہے، اے گھتینے۔ ویور اے سرسوں دی کھل گھتینے، ایندے نال ہاضمہ شاضمہ ٹھیک رہ ویندے جانوراں دا۔ تے جیڑھے ٹکر ہن نا، انہاں وچ مٹھا سوڈا ہی رلینے تاکہ ٻیا ہاضمہ ٹھیک رہ ویندے۔ تے ویور آؤ ول لوینے۔ جیویں کہ ویور تساں ݙٹھے، بھوں سناں کر گھدے۔ بھوں سناں کرݨ توں بعد ہݨ بھوں کوں الڳ کرینے، انہاں پھلاں دا الڳ سٹینے تے انہاں پھلاں دا الڳ سٹینے۔ او سٹ تے ول انہاں دا پسینے ڈالا، ڈالا پسا تے او لوینے۔ آؤ ویور چلدے ہیں اڳاں۔ ویڈیو چنڳی لڳدی پئی ہووے تاں لائک، کمنٹ، شیئر، سبسکرائب نال ضرور کر ݙیسو۔ چلدے ہیں آپاں۔ اوئے ہوئے ہوئے ویور، گرمی بہت زیادہ ہے تے کم خراب تھی ڳئے۔ ویور، منہ وغیرہ انہاں کوں لو گھدے۔ اے ݙیکھو، اے سارے کھاندے کھڑن، سامݨے ہی کھاندے کھڑن، اے ہی کھاندے کھڑن۔ منہ وغیرہ انہاں کوں لو گھدے۔ منہ لو تے ہݨ فارغ تھئے۔ اور گرمی بہت زیادہ ہے، بہت گرمی ہے۔ تے سامݨے بھرا او دروازہ بݨیندا کھڑے، او تہاکوں ݙکھینے کیویں دروازہ بݨیندا کھڑے۔ سامݨے بݨیندا ٻیٹھے، اے ݙیکھو سامݨے ٻیٹھے۔ او لڳا پئے، اے لڳا پئے سامݨے۔ اور اے سامݨے ساݙا انار لڳا ہویا ہے، اے ݙیکھو۔ اے کھڑے انار۔ چڑیاں کھادی ہوئی نے یار، ٹک ٹک تے ݙیکھو یار۔ اے ݙیکھو۔ باقی اتے لڳے تے اتے چڑیاں کھادی ہوئی نے۔ اے بھرا کم کرݨا پئے۔ یار، اے کم کوں چھکی تے۔ اڄ ݙیڈھ ہفتہ تھیوݨ والا اے دروازہ کائنی بݨایا۔ تے ابا روزانہ لڑدا ایندے نال۔ اڄ لڳا پئے دروازے کوں، اے ݙیکھو، سامݨے بݨیندا ٻیٹھے دروازہ۔ اور لاتوں کے بھوت باتوں سے نہیں مانتے۔ اے تے انسان کوں کھلے پولے نہ پوے، او تے کوئی کم ہی نہیں کریندا۔ ویور، اڄ میݙی واٹ ہی لڳی پئی ہے۔ میݙی واٹ کیوں لڳی پئی ہے؟ کہ او سامݨے پر ݙٹھے، او کھڑی ہے کالی گاں۔ او ڳئی ہے لوا تے کھیر پی ڳئی ہے، پھل ہک کھڑے سامݨے۔ اڄ میݙی وݙیرے کنوں واٹ لڳی پئی ہے، ویور ٹکا تے۔ باقی ویور ویڈیو اچھی لڳی ہووے تو لائک، کمنٹ، شیئر کر ݙیسو۔ تے باقی ویور تہاݙی ساریاں دی، جیڑھے جیڑھے میری ویڈیو ݙیکھدے پئے، ساریاں دی زندگی دی خیر ہووے۔ باقی لو you تھی ڳیا۔